الذي أبدع الأفلاك والأرض والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم হলো না বাংলাদেশের মতো আওয়াজ খুলে বল আল্লাহু আকবার আল্লাহু আকবার বল আল্লাহু আকবার আল্লাহু আকবার فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم আরেকটু জোরে আল্লাহু আকবার على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الله